وعن أبي جريج جابر بن سليم رضي الله عنه قال رأيت رجلا. رأيت رجلا جتون قربا تكونين أركجي. يصدر الناس. يصدر الناس غنم نقرقلون أركجي. الرأيه. ملسا رادو مقاق ملسا بودا خملسا خملا كنني غنم ملسا راديبو ملا إني ملا كنت تشمد دابتون أركجي بوليس. لا يقول شيئا. يصدر الناس غنم نقرقلون أركي الرأي ملسا راخ غرقلنين أركي تشمم المصابر كنابتنين أركجي. لا يقول شيئا. لا يقول يجون قربان سننجو شيئا دبي تكلن جوم موجي. إلا صدروا عنه ويسرا غرقلا مليجي. قلت من هذا؟ قلت من هذا جتون كني أنيون جيني. قالوا قربانا كد نمني ملسارا دابتو دوبا خمو خملا صابرت مرمان قمن كن أنيون جيني. قالوا دوبا غانان جانجي. رسول الله صلى الله عليه وسلم. جتون رسول ربي تي برينان جانجي بريزو إن رسولا بيقو غاي. قلت عليك السلام يا رسول الله. قلت رسول عليك السلام يا رسول الله. كين سرت هاجرات يا ارجا ربي تنجين عليك مرتين. عليك درود سيتين قلت سلام بود ان سي جبر عليك السلام يا رسول الله. سرت هاجرات نجين نجين مرتين ترى لمان عليك السلام يا رسول الله. عليك السلام يا رسول الله ترى لمان جين. قال لا تقل عليك السلام. لا تقل عليك السلام. عليك السلام جين. عليك السلام. عليك السلام بركرت عليك در سني السلام بود آسون كنج. تحية الموتى. تحية الموتى جتون دغارت دوغا تحية الموتى جتون خبجا وردميت يتون كادان اتورمي عادت تورمي کرتے دوبا گاملے عليك السلام وني کرتے دوبا گاملے میتا خبجنی شریعہ لے خیزتی متی برک آدا اور مدبرت. السلام عليك السلام عليكم على الديار من المؤمنين على الديار من المؤمنين والمسلمين جنامن اكشر يا خيزتي اكم انا مجروت. السلام عليكم انا السلام وانجل هاتهم مو کرتے دوبا اكبر درت ادا کرتے عربات عليك السلام جان نمدوي ايد وقا عليك السلام تحية الموتى يجون دغارا خبجا وردميتي قل جي السلام عليك. قل جي السلام عليك السلام جلكمي السلام عليك جي. قال دومك جابر نجي. قلت أنت يا رسول الله. قلت أنت رسول الله يا تركا ربي تنجيني. قال أنا رسول الله ربي تنجيني. قال دومك نجي أنا رسول الله يجوم بري أنا أركا ربي تنجي أنا أركا ربي تنجي. الذي إذا أصابك ربي سنو إذا أصابك ضر جتون يوكا جنكين ستك فدعوته جتون دكار كشفه عنك وإذا أصابك عام سنة وإذا أصابك وقاستك عام سنة جتون من أبار يقاستك فدعوته إذا خرجت أنبتا لك جتون كسيب مگر سمو ميردتشينا كما يردتشينا سي مگر أبا سر باسو سنينا وإن كنت وقاتات بأرض فقر دچي كفرانا يوقاتات وفلات يجو يوقاتاتي وفلات يجو يوقاتاتي دوانا يوقاتات فدلت راحلتك فمن يجو يوقابت راحلتك يجو نمن لے کرتے قال خيوقاس درابت فدعوته يجو نزغرت ردها عليك قال سنكسرت بسنن ربين قال نيجي جابر تو وغاني جي. قلت نيجي اهدي إلي أعيد إلي من التدامة نجي. قال وانا ما تشوفيت من التدامة نجي. قال نيجي لا تسبن أحدا جتون بنجروتي نما تنكلين الرب سنجي. قال جابر نيجي وما سببت أن وانا الرب. Arrabsine. Ba'dahu. Eega dhaamsa rasuulaa sanii waan arrabsine jee. Hurran. Hurran bilisticha tokkolleen arrabsine jee. Walaa abiidan. Walaa abdan jechuun gabra tokkolleen arrabsine jee. Walaa baciiran. Walaa baciiran gaala tokkolleen arrabsine jee. Walaa shaatan. Reettii takkalleen arrabsine. Walaa tahqiranna. Walaa tahqiranna jechuun hin xiqqeeffatinaa min jee. almacruufi. Min almacruufi jechuun waan kheyrii ta'e irraa hin xiqqeeffatinii. Shay'an. Waan xiqqoo takkallee hin xiqqeeffatin jee. Wa an tukallima. Wa an tukallima akhaaka jechuun ati obboleessa kee dubbisuudhaan si dhaammadha jee. Wa anta munbisitun. Wa anta munbasitun jechuun haala ati duuba gaammallee diriiraa ta'een jee. Ileehi. Ileehi gara isaatti haala si diriiraa ta'een wajuka fuulli kee jee. Inna zaalika. Inna zaalika jechuun sun ammoo. Min almacruufi. Min almacruufi jechuun kheyrii irraahi jee. Warfa'a. Warfa'a jechuun ol fudhadhu. Izaaraka. Izaaraka jechuun marxoo kee ol fudhadhu. Ilaa nisfi saaqi. Ilaa nisfi saaqi jechuun akka walakkaa sarbaadhaatti ol fudhadhu. Fa'in abeeyta. Fa'in abeeyta jechuun yoo didde immoo jechuudha jee. Fa'ila alka'abeeyni. Fa'in abeeyta jechuun lakkii gartee duuba gaammallee hanga akkanaan naan dhugaadha. Sarbaa kanaan na qaqallinni na mul'ata akkamittiin ol fudhadhee soqola huccuu ol soqoladha yoo ka jettu taate. Fa'ila alka'abeeyni. Ka'abeeyni amma koomee lamaaniitti gabbuufadhu jee. Wayyaaka. Wayyaaka siin dhoorkaa. Wa isbaalil izaari. Isbaalil izaari jechuun dhugaadha marxoo koomee gadi gabbuusuun irraa si dhoorka jee. Fa'innahaa. Fa'innahaa jechuun koomee gadi gabbuusuun sun min almakhiilati. Min almakhiilati. Min almakhiilati jechuun boonarraa jee. وإن الله. وإن الله ربين لا يحب المخيلة. المخيلة jechuun boonan jaalatu jee. وإن امرؤ. Yoonii fi ilmi namaa tokko immoo jee. Shatamaka. Shatamaka jechuun si arrabse. Wakhayyaraka. Wakhayyaraka jechuun yoo si eeybeyse. Bimaa ya'lamu fiika. Bimaa ya'lamu fiika waan si keessa beeku yoo si eeybeyse. Falaa tu'ayyirhu. Ati hin eeybeysin bimaa ta'lamu fiihi waan keessa beektuun hin eeybeysiniitti dhiisi jee. Fa'innamaa. Fa'innamaa wabaalu dhaalika jechuun dhugaa dhagartee duma gaadiliinsanii jee. Aleehi. Aleehi jechuun isarratti haara jee. رواه أبو داود والترمذي في إسناد صحيح وقال الترمذي. وقال الترمذي حديث حسن صحيح صحيح. jechuun hadiisni gaarii dhagatte hasanii sahiha jebboleessoo hasanun lizaati sahihun lighayrii aya akkuma inni jee kana hadiisni duuba gaa sahihuma jee inni gaabboleessu sahihun jechuudha duuba gaa qultu isnaadu sahihun jechuudha duuba gaa ammallee kana jee aya kana annaan hadiisni sananni isaa sahiha hujjaan numa godhamaan jechuudha jebboleessu jaabir kana keessa gartee duuba gaa ammallee jaabir ibnu abi jurayya kana keessa uuma dubbatanii sahihuma jechuudha ayya. وعن أبي هريرة رضي الله عنه قال بينما رجل. بينما رجل جتون صونما قربان تكم موجة. يصلي. يصلي جتون صلاة توجة. مسبلا. مسبلا جتون قبوسا حالتين دوتم صلاة توجة. إزاره. مرتوسا قبوسا حالتين دوبكا دون وصلاة توجة. قال له رسول الله صلى الله عليه وسلم. جتون رسول ربي زانجي. اذهب. اذهب جتون ديميتي. فتودع. فتوضأ جتون وضوء جئني. فذهب. فذهب قربان سن ديمي. فتودع. جتون وضوء ثم جاء. ثم جاء جتون إيقنا ندفي. فقال. فقال دوبا جي نبي ربي جي. اذهب. أما ديميتي. فتودع. وضوء جئني. فقال له رجل. فقال له رجل قربان تقويسان جي. يا رسول الله. يا إرقى ربي. ما لك. ما لك جوم معلومة سيفته. أمرته. أمرته خلصا ججوم أن يتوضأ وجودة ججي ثم سكت عنه. إيقنا دوبا قارا جلفتم دوبا قام اللي مالي خنكرته سببا وضو أساسا كان بيان سنة معلومة جئني جي. قال. قال رسول ربي نجي. إنه كان. إن كان نتي. يصلي. وصلاة طيب. وهو مسبل. haala marxoosaa gabbuusaa ta'een kasalaatu ta'e jee. وإن الله. وإن الله rabbiin olaane. لا يقبل. لا يقبل jechuun hin qeebalu صلاة رجل. مسبل. Salaata rajulin musbilin jechuun salaata nama huccuusaa gabbuusaa ta'een qeebalummoo jee. رواه أبو داود بإسناد صحيح على شرط مسلم. Abuu Daawudii sanada sahiha ta'een odeesse jechuudha shartii Muslim irratti gattee haala hadiisni kun ta'een jechuudha. Hadiisni rijaala Muslimii odeeffame hadiisni da'iifa jechuudha gartee du'a qaba haadhaa isnaadun da'iifun. Hadiisni da'iifa Abuu Jaafar gartee keessa jiru sun laa yuurafu jechuun hin beekamu hadiisni da'iifa jebboleessoo. آية ورد ما يجونا بعد معناه في حديث ابن مسعود الذي أخرجه أبو داود بإسناد صحيح قال سمعت رسول الله صلى الله عليه وسلم من أسبل إزاره في صلاته خيلاء فليس من الله في حل ولا حرام. هيا كان جئنغا. وعن قيس بن بشر التغلبي قال أخبرني أبي. قيس بن بشر التغلبي الرئيس وديسا قال قيس بن بشر نجي أخبرني أبي. أبي أبانك ينا وديس جي. وكان جليسا وكان لأبي أبانك الدرداء. يكون جليسا لأبي الدرداء أبي الدرداء وجين تارته. قال قال نجي. كان بدمشق. كان بدمشق يجون دمشق نتي. رجل من أصحاب النبي صلى الله عليه وسلم. قربان صحابة رسول الرات tokko. يقال له. قالوا له خيسان جام سالم بن حنزلية. سالم بن حنزل سالم بن الحنزلية يجون سالم بن حنزلية أنا خجانين tokko. وكان رجلا. كان رجلا متوحدا جتون قربا ربي ساتقوم سات قربا ورتو هداته. فلما يجالس. كلما يجالس الناس نما وجين تاون ساتقات. إنما هو. إنما هو يجون إني صلاة هو صلاة. هو صلاة. إنما هو يجون هو صلاة يجون ذو صلاة صاحب وصلاة اسمها صلاة ذات دوبك والكما كما إني صاحب وصلاة. فإذا فرغ. إذا فرغ من صلاته صلاة ذرا يقارا وتجي. فإنما هو وإنما تسبيح هو تسبيح فإنما هو ذو تسبيح صاحب تسبيحاته في وتكبير. وتكبير يجون صاحب تكبيراته. حتى يأتي أهله. يأتي أهله أما ور صابر الفت كالمدلك. فمر بنا. فمر بنا يجون الردف. ونحن. ونحن يجون على نتقيا. عند أبي الدرداء. أبي الدرداء برا على جرون دوبا كانوا الردف. فقال له أبو الدرداء. دوبا كان جيني. كلمة كلمة تنفعنا. قل لنا ننجي كلمة تنفعنا جتن فيد دك دوبا كان ننجي نون آمين برخت جين. ولا تدر. ولا تضرك يجون تسندر الرزمن ديرا سرا فرتي تسندر الرزن ننجي. قال. قال نجي. بعث رسول الله صلى الله عليه وسلم. نبي ربي قاف تكون ارجي سرية يجون دولتو هودي تكن ارجي. فقدمت. فقدمت يجون رفته. فجاء رجل منهم. Kanaan dhugaadha waqadimati jechuun ni dhufte jechuudha ni galte ergee duuba gaammallee galte jechuudha fajaa rajulun minhum. فجاء رجل منهم. Gurbaan orma sanirraa ta'e tokko duuba gaammallee ni dhufe. فجلس. فجلس في المجلس الذي يجلس فيه رسول الله صلى الله عليه وسلم teessuma nabii rabbii keessa taa'u san keessa gadi taa'e. فقال لرجل. فقال لرجل إلى جنبه. إلى gurbaa tokko جنبه. gamattiisaa jiruun ni jee. لو رأيتنا. لو رأيتنا أتي ودون قرتي. حين التقينا. والكنمني نحن نحن والعدو. في والعدو تلان يوقع والكنمني ودون قرتي. فحمل فلان. فعمل يجو يوقع خات فلان أبل يوقع خات. فطعنا. أنا عدوي يوقع وراني. فقال. فقال عدوي لا يوقع جي. خذها مني. خذها ورانا خنفوري مني نرافوري جي يوقع ورانا سندو قرتي. وأنا الغلام. وأنا الغلام الغفاري أنا جولي والربنو غفاريتي هون الراجي أبقى قرتي دوما قام اللي كان الناس ندو قرتي كيف ترى. كيف ترى في مي كم قولي. ياد في قولي جج ساسا كيزت كم ياد مال الرمرتي ستا جج سن. Sirriidha jettamoo duuba gaa dubbii akkasiitiin dhaadachuun sirriidha jettamoo karaa miti jetta jeen jee. قال ما أراه. Qaala gurbaan sun ni jee maa uraahu awwaa isan herregu jee. إلا قد بطل. Illaa qad batala ajruu sawaabni isaa duraa badee malee waan herregu jee. فسمع بذلك. فسمع بذلك dubbii kana ni dhagaye آخر gurbaan biraa rajulun آخر gurbaan biraa ni dhagaye jee. فقال. Qaala ni jee maa araa bidhaalika ba'asan. بذلك بأسا. Akkanatti waa hamtuu yaadu jee. فتنازعا. Tanaaza'aa jechuun wal morman jee. حتى سمع رسول الله صلى الله عليه وسلم. Jechuun dhugaadha amma nabiin rabbii dhaga'utti jee. فقال. Nabiin rabbiin jee. سبحان الله. Subhaanallahi rabbiin qulqullaa'e. Laa baasa. Hamtuun waan jirtu أن يؤجر. Namtichi sawaabeeffamuudhatti hamtuun waan jirtu. ويحمد. Faarfamuudhatti illee jee. فرأيت أبا الدرداء. Aba Dardaa iniin arke surra Surra bidaalika bidaalika. saniin ka gammachiifameen arke jee. وجعل. وجعل يرفع رأسه ومتى الفنون السين إليه إليه. القربى سنيجه ويقول. جتون السين أنت سمعت. ذلك من رسول الله صلى الله عليه وسلم سسما دبي من رسول ربي رادق جتون السين فيقول نعم. قربان سن جاء نعم فما زال. جتون أنما دقه فما زال يعيد عليه. فما زال يعيد عليه. أبو الدرداء وان ديم ليس ردد بسورة. حتى إني لا أقول. أما نجوتي. ليبركن. يبركن أبو الدرداء إنما خنتا أوفو على ركبتيه. بسالمان الرستا ديما جتشو أما نياد التجي. قال. قال دوبا قاما نكنا جوتي كرتي سنران ديم قال دوبا قاما اللي يمكن أن نقانا ينيو جاكا كيسا أما اللي بشري تجاه جورا بشري تغلبي جاج. فمر بنا. فمر بنا قربان سنرا نبرو فنادان دفجه. يوما آخر. Yaadannaa taatus irrumatti gartee aduwwii sodaachisuudha tariiba aduwwiiti malee homaan qabu. Dhaadannaa kutaa minni jechuun kun narraa fuudhi bara anjoollee warra kifaarii jechuun dhaadannoo dhaadannaa. Waraana harkaan hodhoo ijeen itti amasaan naqee jira. Haaya maal jettan. فقال له أبو الدرداء. دردان جيني. كلمة تنفعنا. كلنا ننجي كلمة تنفعنا جتن ويد من ننجي جين جين. ولا تدرك. ولا تضرك تسندر زمن ديرا تاسم ترسيف ندوبا ننجي جين جين. قال. قال يجون دقار قربان سني جين. قال لنا رسول الله صلى الله عليه وسلم. يجون دقار ربي ننجي. المنفق. المنفق على الخيل يجون دقار نمتج دوبا فردا وخيم موجه. كالباسط. كالباسط يده بالصدقة يجون أكن مركزا صدقة الدريسوت لا يقبضها. لا يقبضها خيسين دفن آلتين كصدقة الدريسوت جبريسو. ثم مر بنا يوما آخر. فقال له أبو الدرداء. كلمة تنفعنا. كلنا ننجي كلمة تنفعنا جتن ويد ننجي جين. ولا تدرك. درر تكنونجي جين. قال قال رسول الله صلى الله عليه وسلم. قربان نجي رسول ربي نجي. نعم نعم الرجل رجل. نعم الرجل وجون قربان واتولي. قريم. قريم الأسدي وجون قريم وربني أسس واتولي. لولا طول. لولا طول جمتي يجون أدو قرتي دواف نزا درا دير چوباتي. وإسبال إداره. مرقون سا أدو درا قبو باتي واتولي. فبلغ قريما. فبلغ قريما قريم نقاي. فعجل. فعجل يجون نجرجري. فأخذ شفرة. فأخذ شفرة جتون أبلين مرته. فقطع بها. فقطع بها جتون أبلي سنين مرة. جمته وفصا إلى أذنيه. إلى أذنيه. أما قرصات دوبا مرة قلت بسجن. ورفع عذاره. ورفع عذاره مرتوسا الفرة إلى أنساب ساقيه. أما لك سربال ماني الفرة. ثم مر بنا يوما آخر. دبرو فنانا ندفع يوما آخر قيا برو تقو دبرو فنانا نرد فجن. فقال له أبو الدرداء. قال له أبو الدرداء أبان درداء إسان نجي. كلمة تنفعنا. درداء مجيو ساتي نجيني كلمة تنفعنا. قل لنا من ننجي كلمة تنفعنا جتن ويد تكنونجي ولا تضرك. ولا تضرك. سنين تكنونجي. قال سمعت رسول الله صلى الله عليه وسلم. رسول ربي نجي. يقول. خجوالتين نجي. إنكم جتون سن أرمان جا إنكم سنجي. قادمون. قادمون جتون قالون أجي. على إخوانكم. على إخوانكم بوليجن كيسن كقدت سن الرافر قالون أجي. فأصلحوا. جتون تلفت أجي. رحالكم. رحالكم جتون كورا كيسن تلفت أجي. وأصلحوا. تلفت أجي بري فتا لباسكم. كيسن دوبا قامل بري فتا برتقول كيسن إيقتا جتون قابلش. لا gammachuudhaan gartee duuba gaammallee fuula hamaan hin galin. Namni kee fuula hamaa irratti sin arkin. Huccuu hamtuu irratti sin arkinii jechuudha. حتى تكونوا. تكونوا jechuun akka taataniidhaaf jecha jee. كأنكم. كأنكم akka waan isin shaamatun binnaasi nama keessatti heenaa akka taatanii bakka heenni gurraattomee qaama keessaa mul'atutti nama keessaa akka mul'ataniif. فإن الله. فإن الله ربي لا يحب الفحشاء جتون أمتم فدو. ولا التفحش. ولا التفحش جتون أمتم تفدركون لهم فدو جبونيسو. رواه أبو داود بإسناد حسن. سند غاريدان إلا قيس بن بشر. إلا قيس بن بشر قيس بن بشر. فاختلفوا. ولا من في توثيقه وتضعيفه. وتضعيفه. توثيق ساخيزتي في تضعيف ساخيزتي دوبا كامل ولا بني. وقد روى له مسلم. وقد روى له مسلم مسلم قلت دوبا قايسام نمودي ثاني حسن ان شاء الله دين قلت دوبا كامل عشان. وقلت هذا اسناد يحتمل التحسين. هشام بن سعد جتون صدوق وبير بن قيس جتون دوبا كامل لم ارى به بأسا. همتو عن قبل وذكره ابن حبان في الثقات فمثله يحسن حديثه. قدين إذا قرأت دوبا كامل حسن مقرب. وأما أبو بشر بن قيس فتابعي جتون دوبا كامل وثقه ابن حبان فالإسناد حسن إن شاء الله. والحديث في معناه كثير. والحديث في معناه أحاديث كثير جتون حديث جبونيز. آية بابا الله سبحانه وتعالى أعلم.